په ډیر اسماعیل خان کې د غیر سرکاري فلایي تنظیم د زنانو لپاره دستکاری د سہولیات ورکولو په منصوبه باندې کار روان دی چې ورسره زنانو ته هم د خپلو صلاحیتونو خولو موقع په لاس ورځي او ورسره د زنانو مالی مرستې هم کیږي. تفصیل د ودود محسود په دې رپورټ کې. گئی بے روزگاری او پماشی حالاتوں کے دا بدلون مقابلہ کول والا پارا سمیڑا دا سور اعلان دے دا ہنرمند خزو پکار کی نکارا وستل منصوبے باندے کار شروع دے سنٹر کے کار کون کی زناناو پا ملکی معیشت کے دا ہنرمند زناناو کردار مہم گنی لاہور تیلرجی ہے کراچائی تیلرجی ہے پشاور تیلرجی ہے مجھا خپلا پکورو گرز رنگونا ورکو خاون بے ورسر گرزی ابے مشام پلا پیسے ورکوی بیا سامان په چیر ټولوي اوس ملتان چې وو ملتان چې زما ته ایوارډ ملا اوس لا چې ډېر ښه کاروبار مده هم صرف گورنمنٹ کے ہاتھ کو دیکھتے ہیں یا ہم مردوں کے ہاتھ کو دیکھتے ہیں لیکن اپنی سکلز جو ہمارے اندر ہیں ہم ان کو نہیں دیکھتے. اگر ہم اپنی سکلز کو دیکھیں اور اس طرح مطلب جس طرح یہاں پہ سمیڈا نے کام شروع کیا ہے یہاں پہ اتنی عورتیں جو ہیں نا یہاں سے فائدہ اٹھا سکتی ہیں. اگر یہ فائدہ اٹھائیں تو آپ یقین کریں میں 2018 سے میں نے 2022 تک اتنی سیل نہیں کی ہے جتنی میں نے سمیڈا میں آ کے یہاں پر جو ہے کی ہے, کیونکہ میں ملتان گئی, اسلام آباد گئی, جہاں جہاں یہ انہوں نے مجھے فیسیلیٹیٹ کیا ہم لوگ گئے اور اب ہم آن لائن بھی بھیج رہے ہیں. سمیڈا ہنرمند زنانا ہوتا دستکاری ٹریننگ ترسنگ دا دوئی جوڑکڑے شوی سیزونا دا ملک پستر خارونوں کے خرسولوں کے مرستہ ورکوی پاکستان کے مختلف خاص شہروں کے لوی شہروں کے لاہور ملتان اسلام آباد پشاور دی زیونو تمون دی تا چکل ایونٹس وی نو الدا کی مونگ بوزو دی فیسیلیٹیٹ کو دی الدا کی لنکیجز ڈیولپ کو الدا مختلف انڈسٹریل سیکٹر نہ خلق راضی بوتیکس نہ خلق راضی نو ایسر ددی لنک اپ کو اور بیا اغی دی تا ہیوج آرڈرز غٹ آرڈرز ور گئی لگا چے سنگ دی دل تکی اخبل سیل پرچیز کئی یو دو پروڈکٹ وی نو الدا کی زرگونو پہ حساب وی پا پاکستان کے دا ہنرمند خزو کمی نشتا دا ملک معیشت خ کول ولا پارا ہنرمند زنانا ہوتا دا روزگار موقع ور کول او دا دوی دلاس جوڑ کڑے شوی سیزونا نڑی وال ملکونو تا رسول دی ودود محسود اشریک ٹی وی ڈیرہ اسماعیل خان.